تۈركىيەنىڭ دىپلوماتىك تىرىشچانلىقى بىلەن رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ بىلەن ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى دىمىترو كۇلېبا رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن بۇيان تۇنجى قېتىم بىر يەرگە جەم بولدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ رۇسىيە ۋە ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرلىرىنى ئانتالىيەدە بىر يەرگە جەم قىلدى. ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى كۇلېبا ئۈچ تەرەپ ئۇچرىشىشتىن كېيىن بەرگەن باياناتىدا ئۆزلىرىنىڭ رۇسىيە بىلەن ئۇرۇش توختىتىشتا ھېچقانداق ئىلگىرىلەش ھاسىل قىلالمىغانلىقىنى ئېيتتى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروۋ پۇتىن زېلېنسكىي ئۇچرىشىشى ھەققىدە توختىلىپ مۇنداق دېدى: پۇتىن ھەرگىزمۇ ئۇچرىشىشتىن ئۆزىنى قاچۇرمايدۇ. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ ئومۇمىي مەجلىسىدە ئۇكرائىناغا ياردەم بېرىش پىلانىنى ئۆز ئىچىگە ئالغان ۋە ھۆكۈمەتنى 30-سېنتەبىرگىچە مەبلەغ بىلەن تەمىنلەيدىغان 1.5 تىرىليون دوللارلىق خامچوت قانۇن لايىھىسى 69قا قارشى 361 ئاۋاز بىلەن قوبۇل قىلىندى. ئۇكرائىناغا بېرىلىدىغان 13 مىليارد 600 مىليون دوللارلىق ياردەم مەبلىغى ئۇكرائىناغا ھەربىي ياردەم بېرىش ۋە قېچىش مەجبۇر بولغان ئۇكرائىنالىق مۇساپىرلارنى قوللاشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خىتاي بىلەن ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىشى داۋاملىشىۋاتقان تەيۋەننىڭ مۇداپىئە مىنىستىرى چيۇ گوچىڭ بېيجىڭنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى ھەر ئىككى تەرەپكە ئاپەت ئېلىپ كېلىدۇ، دېدى. چيۇ مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەندە، ئۇلارنىڭ تەيۋەن بوغۇزى ۋە ئەتراپىدىكى ھەربىي ھەرىكەتلىرىنى ئەستايىدىللىق بىلەن نازارەت قىلىدىغانلىقىنى بايان قىلدى. ئۇ مۇنداق دېدى: بۇنداق بىر ئۇرۇشنىڭ ھەرقايسى تەرەپلىرىنى ئەستايىدىل ئويلىشىشى كېرەك، چۈنكى بۇ ئۇرۇش ئېغىر پالاكەتلىك ئېلىپ كېلىدۇ. ئاقساراي باياناتچىسى جېن پساكى رۇسىيەنىڭ ئامېرىكىنىڭ ئۇكرائىنادا خىمىيىلىك ۋە بىيولوگىيەلىك قورال ئىشلەپچىقارغانلىقى توغرىسىدىكى ئەيىبلىشىنى رەت قىلدى ھەمدە رۇسىيەنىڭ ئۇكرائىنادا خىمىيىلىك ياكى بىيولوگىيەلىك قورال ئىشلىتىشى مۇمكىنلىقىنى ئاگاھلاندۇردى. رۇسىيە ھۆكۈمىتى يىل ئاخىرىغىچە تېخنىكا، تېلېگراف، داۋالاش، ماشىنا، دېھقانچىلىق ۋە ئېلېكتىر ئۈسكۈنىلىرى ئېكسپورتىنى ۋاقتىنچە چەكلىدى. رۇسىيە ھۆكۈمىتىنىڭ يازما باياناتىدا 200دىن ئارتۇق مەھسۇلاتنىڭ 2022-يىلنىڭ ئاخىرىغىچە ۋاقىتلىق چەكلەنگەنلىكى ئېلان قىلىندى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 8-مارت ھۆكۈمەت بەلگىلىگەن بەزى مەھسۇلات ۋە خام ئەشيالارنى ئېكسپورت قىلىشنى چەكلەش بۇيرۇقىغا ئىمزا قويغان. شىۋېتسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئۆزىنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى جەريانىدا دۆلىتىنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا قوشۇلمايدىغانلىقىنى ئېيتتى. ئۇ شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇشنى تەقەززالىق بىلەن كۈتمەيدىغانلىقىنى بىلدۈرۈپ، شىۋېتسىيەنىڭ ھەر ۋاقىت ھەربىي مۇداپىئە ئىشلىرىغا ئەڭ كۆپ مەبلەغ سالىدىغانلىقىنى ھەمدە دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 2پىرسەنتىنى مۇداپىئە ئىشلىرىغا تەقسىم قىلىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا خىتاينى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارى مىشېل باچېلېتنىڭ ئۇيغۇر ئېلىدىكى زىيارىتىنىڭ توسالغۇسىز ۋە چەكلىمىسىز بولۇشىغا كاپالەتلىك قىلىشقا چاقىرغان. ئامېرىكىنىڭ جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش شتابىدا دائىمىي تۇرۇشلۇق ئەلچىسى شېبا كروكېر خىتايدىن بۇ زىيارەتنىڭ توسالغۇسىز بولۇشىنى تەلەپ قىلغان. ئۇ يەنە مۇنداق دېگەن: بۇ زىيارەتنىڭ ئىشەنچلىك بولۇشى ئۈچۈن مىشېل باچېلېت چوقۇم شەرقىي تۈركىستاندىكى بىر تۈركۈم ئۇيغۇرلار ۋە باشقا ئېتنىك گۇرۇپپىلار بىلەن خۇسۇسىي ھالدا ئۇچرىشىشى كېرەك. قەبىھلىك يۈز بېرىۋاتقان ۋە مەجبۇرىي ئەمگەك بارلىقى خەۋەر قىلىنغان جايلارغا توسالغۇسىز كىرەلىشى كېرەك. ئۇ يەنە باچېلېتنى ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلاتىنى ئېلان قىلىشقا چاقىرغان.